میݙے ٻہوں پیارے دوست، میݙے ٻہوں پیارے ویور، اسپیشل ویور آندے پن میکوں ملݨ۔ میݙی ویڈیو کوکنگ والی تھیندی پئی یار، میں کوکنگ والی ویڈیو مجبوری تے بݨیندا پیاں۔ ویور سارے جیڑھے دوست ہن او آ ڳئے، انتظار تاں ٻہوں کروائے، ٹائم وی تاں 5 دا۔ تے ہݨ ٹائم تھیندا پئے تقریباً 7 دا۔ تاں ساکوں 2 گھنٹے انتظار کرݨا۔ پہلے اساں آکھیا انہاں کوں ڳلے ملسوں، ہݨ دل ایویں کریندے تے ڳلے پئے ونڄے۔ تاں تہاکوں مل ویندے۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ میں محمد حفیظ تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دامان رنگ۔ تساں ݙیہدے پئے میکوں تے میں ݙیہدا پیاں تہاکوں۔ تاں اڄ ݙیہدے پئے وے، اڄ ساݙا پروگرام ہے مچھی پکاوݨ دا۔ اڄ میݙے ٻہوں پیارے دوست، میݙے ٻہوں پیارے ویور، اسپیشل ویور آندے پن میکوں ملݨ۔ تے انہاں واسطے میں دعوت کیتی پیاں تے پکیندا پیاں مچھی، فش۔ فش پکیندے پئے، قیمہ فش۔ دوست میݙے آ ویسن، ہݨ ٹائم ساݙے کول تھیندا پئے تقریباً، گھڑی تاں کونی، اندازہ لیندا پیاں، تہاکوں ݙسیندا پیاں، 5 دا تقریباً ٹائم تھیوݨ والا ہے۔ تے انشاءاللہ پروگرام جیڑھا ہوسی سارا تہاݙے نال شیئر کریسوں، لیکن تہاݙے کوں یار ہک ریکویسٹ ہے، گزارش ہے کہ چینل کوں ساݙے کوں سبسکرائب کرو چا، تے ولا اڄ دا ماحول جیڑھا تہاکوں ݙکھینے، بہت زبردست ویڈیو تھیوݨ والی، ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو۔ سارے ویور جیڑھے آ ویسن تہاکوں انہاں نال ملویسوں، حال وال چیسوں سارا۔ بیٹے میݙے سارے نال کھڑن۔ بیٹے میݙے نال کھڑن تے اے میݙے نال ہیلپ کرویندے کھڑن، مچھی پکاوݨ وچ میݙی مدد کریندے پن۔ میں حالے ویور میݙے روانہ ہن، حالے پہنچے نہیں، تقریباً او 1 گھنٹے تک انشاءاللہ آ ویسن۔ تے اوں کوں پہلے میں جیڑھا اپݨا پروگرام ہے سارا سیٹ کیتی ٻیٹھاں، ݙیہدے پئے وے۔ اے وصل کپی ٻیٹھاں کڑھائی دے وچ۔ تے حالے اینوں اے ٹماٹر تے گھیو وغیرہ تے اے پئے حالے سٹݨا ہے۔ سارا جیڑھا ماحول ہے تہاکوں ݙکھیساں تے ویڈیو اینڈ تک ݙیکھسو۔ تاں پہلے پہلے اللہ دے حکم نال میں حالے اڳ جلیندا پیاں، اڳ جلا کے۔ میݙے ٻہوں پیارے ویور ہن، ٻہوں پیارے دوست ہن، انہاں آکھے اساں آسوں تہاکوں ملݨ تے ساکوں کھویسیں مچھی تے اپݨے ہتھاں دی پکی ہے مچھی کھویسیں۔ تاں میں آکھے تابعدار، ویوراں واسطے تاں جان قربان ہے۔ کیویں ڳالھ ہے ویور؟ تساں ہی تاں میݙے اپݨے ویور ہیوے میݙے۔ تاں کہیں ویلے آ ونڄو، تساں ساکوں موقع ݙے، تہاکوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تاں پہلے پہلے رکھدے پئے اتے اللہ دے حکم نال کڑھائی۔ تے وچ پیاز سٹی ڳئے، ہݨ گھیو کپ کے سٹیندے پئے۔ ویور ݙیہدے پئے وے، اتھاں کڑھائی چڑھی کھڑی تے وصل حالے جیڑھا پیاز سنہری کلر کریندے پن، تاں پیاز سنہری تھیوݨ تک اساں جلدی جلدی ٹماٹر کپ گھندے ہیں۔ ویور، کوکنگ والا کم جیڑھا نا کافی اوکھا ہے، کوکنگ والا کم اوکھا ہے، صرف عورتاں کوں جائز ہے، مرد واسطے کوکنگ دا کم اوکھا ہے۔ اساں تاں کیتا کݙاں نہیں، اساں مہینے یا ہفتے چ ہک وار کرݨا، ہک وار کرݨا پئے ویندے، تے کم جیڑھا نا کوکنگ والا اوکھا ہے۔ تے میݙی بھیݨاں جیڑھی میݙی سسٹر ہے کوکنگ والا کم کرن، انہاں خراج تحسین پیش کرنے اساں۔ کھاوݨ سوکھے، پکاوݨ اوکھے، کوکنگ والا کم جیڑھا وی ہے۔ فائنلی ویور سارے ٹماٹر، سرخ مرچاں، دھنیا تے تھوم تے جے تک پیاز سنہری تھیندن تے وت انہاں کوں اے ٹماٹر وی سٹ ݙیسوں۔ ویور اے ݙیہدے پئے سبز مرچاں، اے وی جیڑھلے مچھی بالکل تیار تھی ویسی، سبز مرچاں تے سبز دھنیا۔ اے ڈیکوریشن واسطے اے بعد آخر۔ فائنلی ویور ݙیہدے پئے پیاز دا رنگ ہلکا سنہری تھی ہے، مکمل سنہری تھیندے تے ٹماٹر ایندے سٹینے۔ ماشاءاللہ ویور ݙیہدے پئے مکمل سنہری رنگ تھی چکے تے ہݨ ٹماٹر پیندے پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ ویور ݙیہدے پئے ویڈیو اڄ دے آہدے پئے سو میݙی ویڈیو کوکنگ والی تھیندی پئی یار، میں کوکنگ والی ویڈیو مجبوری تے بݨیندا پیاں، میرا چینل دا ولاگ دا ہے۔ تے ایں واسطے بݨیندا پیاں جیڑھے میرے ویور دوست میرے آندے پئے انہاں کہ بھائی تیݙے ہتھ دی ویڈیو، تیݙے ہتھ دی مچھی پکی کھاسوں۔ مکمل ویڈیو بݨیسیں، اساں ویڈیو ݙیکھسوں تاں منیسوں۔ تے ایں ڳالھ میں وی تہاکوں پوری ویڈیو ݙکھیندا پیاں، تساں آکھسو سئیں اڄ کوکنگ والا چینل بݨا پئے۔ تاں بھائی جان، اے کوکنگ دی ولاگ مجبوری دے وچ انہاں دوستاں کوں ݙکھاوݨ واسطے پوری ویڈیو میں بݨیندا پیاں۔ ٹماٹر مکس ہے کھڑن تے ولا ایندے گوشت پینے، اذان آندے پن، سوری اذان دا خیال نہیں، سر کا ویڈیو بند کر۔ ویور ماشاءاللہ ݙیہدے پئے وے کیویں کلر تھی ڳئے، حالے ہݨ گوشت سٹا سکا، اذاناں ہݨ تھئین تے اذاناں ملدے پئن، اس ٹائم میں ویڈیو نہیں بݨائی جس ٹائم اساں گوشت سٹے۔ تے ماشاءاللہ آہستہ آہستہ ایندا رنگ جیڑھا نا سنہری تھی۔ فائنلی ویور ݙیہدے پئے وے اندھارا تھی چکے، بالکل اندھیرا تھی ڳئے تے ساݙی مچھی بالکل تیار تھی ڳئی تے تلے ݙیہدے پئے وے لتھی پئی ہے، اساں تلے لہا رکھے، بالکل ریڈی تھئی پئی تے ساݙے فین والے ساݙے ویور نہیں پہنچے۔ تے او جیویں پہنچدن تہاکوں انہاں نال ملوینے۔ ویور سارے جیڑھے دوست ہن او آ ڳئے، انتظار تاں ٻہوں کروائے، ٹائم ݙتا نے 5 دا۔ تے ہݨ ٹائم تھیندا پئے تقریباً 7 دا۔ ساکوں 2 گھنٹے انتظار کرݨا۔ پہلے اساں آکھیا انہاں کوں ڳلے ملسوں، ہݨ دل ایویں کریندے تے ڳلے پئے ونڄے۔ ملوینے۔ السلام علیکم لالا جی۔ اے سارے شرماکلے ویور ہن۔ ایندے کیمرے دے اڳوں نہیں آندے، تھوڑے شرماکلے ہن یار۔ تاں انہاں کوں زوریں تے اساں کیمرے چ آݨی کھڑے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا خیر ہے، ٹھیک ٹھاک؟ شکر یار، انتظار تاں ٻہوں کروائے نے۔ بس یار۔ تو پچھے دے بڑا۔ بڑا مجبوری تھا، تو ہم لوگوں نے بڑی کوشش کے بعد یہاں پر پہنچ چکے ہیں۔ اچھا، نہ کوئی تکلیف تو نہیں ہوئی؟ نہیں، نہیں، ہمیں بس تکلیف نہیں ہوئی، تھوڑا پالا لگا ہے۔ تھوڑا پالا لگا ہے۔ گڈ ہے تیری اردو۔ تاں ویور ہݨ جیڑھا انتظار ہے سارا ختم تھی ڳئے، تے ہݨ اساں طعام واسطے اساں بندوبست کریندے پئے ہیں۔ فائنلی ویور ساݙی فش تیار تھی ڳئی، تاں اساں ایکوں کڄ رکھا ہے۔ تاں ماشاءاللہ ݙیکھ سڳدے وے۔ تاں ویڈیو اچ کلر جیڑھا تہاکوں سفید سفید نظر آندا پیا ہوسی، لیکن بالکل ریڈ کلر وی مچھی دا۔ فائنلی ویور ݙیہدے پئے وے مچھی تیار ہے، تے سارے بھرا تے سارے مہمان ہی تے بس کھاوݨ واسطے سارے ٻیٹھے کھول دے ہیں۔ بھائی جان۔ تساں، میں اپݨے ہتھ نال پکائی ہے تے ݙسݨا تساں ہے کیویں بݨی پئی مچھی نے کا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پر ماشاءاللہ کھانے میں تو او، پہلا لقمہ تہاکوں ݙیوں، ست بسم اللہ اساں تے کھاندے پئے۔ ماشاءاللہ مچھی ٻہوں ٹاپ دی بݨی پئی، میں بݨی ہے تاں میں تاں آکھساں ٹاپ دی۔ لیکن ساݙے مہمان آکھسن کیویں مچھی بݨی پئی۔ ماشاءاللہ۔ لقمان خان۔ ماشاءاللہ بڑی بہترین بݨی پئی ہے۔ اچھا۔ اللہ تہاݙے ہتھ وچ برکت پاوے۔ پہلی وار ݙیہدے پئے وے اساں روٹی کھا چھوڑی، ہݨ سارے دوست ڳالھ گپ مریندے ٻیٹھے ہیں۔ تے نال ہݨ ہک ٻئی شے او کھاندے پئے، تھوڑی کھاندے پئے۔ اے ݙیہدے پئے وے مالٹے نال، اوریجنل مالٹے، ماشاءاللہ بڑا زبردست مالٹا ہے۔ کھاندے وے تاں او ست بسم اللہ نہیں تاں اساں تے سارے مہمان اے تاں اساں کھاندے پئے ہیں۔ جی، ہم لوگ انجوائے کر رہے ہیں بس۔ ہاں، اے گھنو، گھنو۔ ویور کھاندے وے تاں او تازہ تازہ مالٹا، اے کیڑھا مالٹا ہے لالا؟ یہ کانی گرم والا۔ کانی گرم والا کون سا مالٹا ہے؟ یہ ہم سرگودھا سے لائے ہیں۔ کانی گرم سرگودھا کتنا فرق ہے؟ یہ ہم جو ہے نا، کل لائے تھے آپ کے لیے۔ اچھا۔ یہ سرگودھے والا مالٹا ہے، اچھا۔ بڑا ہی بہترین مالٹا ہے۔ اچھا۔ اور یہ اس کی موٹی موٹی ڈلی ہے۔ ویور کھاندے تو ساتھ میں ماشاءاللہ ویور گپ شپ ساݙی ݙیہدے پئے وے، ہوندی تے یہ گپ شپ سنگت ساتھ دی۔ ایسا ہی تھنک کریندے پئے اپݨی اڄ دی ویڈیو دے اینڈ۔ ہݨ اے مالٹے کھا کے لڈو دا پروگرام ہوسی۔ تے دوست میرے بس وہ ویڈیو کول ایویں ٻیٹھن جو اے خاص کر اے تاں ویڈیو کول کوئی گھاورا ٻیٹھے۔